حضور فرمیندن، ابوبکر، رب دا پیغام ہے، ہݨ ہجرت کرݨی ہے۔ حضرت ابوبکر فرمیندن، جئیں ویلے نبی کوں گھن تے ٹریاں، جݙاں میں بازار اچ قدم ٹکائے، بھری بازار اچ میکوں کافریں دی قطار نظر آئی اے۔ فرمائنے، میکوں کمبݨی طاری تھئی اے۔ میں آکھیم، یا رسول اللہ، کافر قریب آ ڳئن۔ حضور مسکن، فرمائنے، کیا تھی پیا جو کافر قریب ہن؟ میݙا رب تاں شہ رگ کنوں اقرب۔ فرمائنے، منینداں کافریں دا مجمع نیڑے ہے، پر رب تاں شہ رگ کنوں وی نیڑے ہے۔ آہدے، میکوں کمبݨی طاری تھئی اے، میݙے مدنی لب مسکئے، ہک چٹکی مٹی دی چائی اے، ایویں کافریں ݙے بھنوائی اے، شاہت الوجوہ آلائے، سارے کافریں دی اکھ اندھی تھئی اے، صدیق دی مسک نکل ڳئی اے۔ آہدے، واہ ماری عربیا، واہ ماری۔ اللہ فرمیندے، ابوبکر، ایویں نہ آکھ۔ سئیں، کیوں نہ آکھاں؟ فرمائنے، اکھیسن بݨدا رحمت للعالمین اے، مریندا پتھر اے۔ او میݙے مدنی کوں میہݨے نہ پیا کوئی ݙیوے۔ ابوبکر، ایویں نہ آکھ۔ ربا، کیویں آکھاں؟ فرمائنے، آکھ، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمیٰ۔ او مدنی، کوݨ آہدے جو تئیں ماریا ہا؟ جݙاں تئیں ماریا ہا، ہوں ویلے تاں خود میں ماریا۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے حضرت صدیق اکبر نبی سئیں کوں گھن تے ٹریے۔ اوئے مسلمانو، جیڑھے ویلے سفر خطرناک ہووے، ول ساتھی وفادار ڳولیندے۔ او ہجرت والا سفر بڑا خطرناک ہا، سارے دشمن مارݨ کیتے بھڄدے ودن، لیکن حضور جو چݨیے، ابوبکر صدیق کوں چݨیے۔ فرمائنے، ہر صحابی میݙے مدنی دا وفادار ہے، لیکن جیں کوں ہجرت کیتے میݙا محمد چݨیے، او ابوبکر عاشق سچا۔ حضور دے رنگے ہوئے ابوبکر صدیق سئیں کہیں ویلے مدنی دے اڳوں ٹردن، کہیں ویلے پچھوں ٹردن، کہیں ویلے سڄوں ٹردن، کہیں ویلے کھٻوں ٹردن۔ حضور فرمیندن، ابوبکر، اے کیہی ٹور اے؟ اڄ تاݨی ایویں نوھی ٹریا، یکا پچھوں ٹردا ہاویں، اڄ اڳوں وی ٹردیں، کہیں ویلے سڄوں ٹردیں، کہیں ویلے کھٻوں ٹردیں۔ رو تے آہدے، کریما، بے ادبی نمی کریندا، میݙی جرات نہیں جو تیݙے اڳوں ٹراں، لیکن محبوبا، جݙاں خطرہ تھیندے، متاں دشمن اڳوں لکے ٻیٹھے ہوون، متاں تلوار چلاون، میݙے محبوب کوں ݙکھاون، میں آہداں میں اڳوں ٹراں۔ جݙاں کافریں دا وار ہووے، جیندا سر کٹیجے، او میکوں لڳݨ آلی اوہا تلوار ہووے۔ میݙا کریما، جݙاں خطرہ تھیندے، متاں پچھوں کوئی وار کرے، ول پچھوں ول وینداں، ایݙوں خطرہ تھیندے تے ایݙوں ول امداں، ایݙوں خطرہ تھیندے تے ایݙوں ول امداں۔ سئیں، میݙی آرزو اے، میں آہداں میݙی جان ہووے، سوہݨے محمد تے قربان ہووے۔ حضور دے رنگے ہوئے، جنہیں تے اللہ کرم کیتے، جنہیں کوں غار ثور ݙکھائیے، ہنہیں کنوں پچھو جو کتنی لمبائی ہے۔ فرمائے، 3 میل تک ابوبکر صدیق حضور کوں مونڈھیں تے چاوے، جیڑھے ویلے غار دے نیڑے پڄاوے، ہتھ جوڑ تے عرض سݨاوے، سئیں موکل ݙیو، پہلے نوکر سیج وچھاوے، ول گھوٹ مدینے دا اندر آوے، اندھاری رات دے وچ اپݨے چولے نال غار صاف کریندے، 70 ٹنگ لڳا کھڑے پہاڑی کوں، اپݨے کپڑے پھاڑ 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 تے بند ودا کرے۔ وو یارو، ہا تاں پتھر، ہا تاں پہاڑ، اوکوں کیہے ٹنگ ہن؟ عاشق آہدن، او جیڑھے ٹنگ ہن، او وی میلے دے ڈھونگ ہن۔ اتھاں وی حضور دا عاشق ٻیٹھا ہا، جیڑھا نانگ ہا۔ حضرت عیسیٰ نبی جو وعظ سݨایا، شان میݙے محمد دا ݙسایا، نانگ سݨ تے اتھائیں دیرہ چا لا۔ فرمائنے، عیسیٰ نبی کنوں سݨ پاتوس، اتھائیں آ تے دیرہ لاتوس، 70 سڑک بݨایوس۔ آہدے یار، میں تاں مدنی دی انتظار ہوساں، لیکن جیندے رلے ہوسے، او وی تاں یار ہوسے، او وی تاں ݙاڈھا وفادار ہوسے۔ اچھا، ہک رستے کنوں جھلیسن، اے ٻئے رستے کنوں ویسوں، ایݙوں رکیسن تے ایݙوں پئے ویسوں۔ 600 سال دے ٻیٹھے ہویوں، محبوب دا دیدار کر تے ویسوں۔ حضور دے رنگے ہوئے، جئیں ویلے واری ابوبکر دی آئی ہے، ایں تن بدن دی ساری لیر کتیر چا لئی ہے، ہر ڳتھا تے سڑک بند فرمائی ہے، ہک کھݙ جو رہ ڳئی ہے۔ حضرت ابوبکر صدیق اتھائیں کھری چا ڄمائی ہے۔ فرمائنے، ہݨ ساریاں سڑکاں مکا تے ٻیٹھے، بچدی اچ کھری پا تے ٻیٹھے۔ جݙاں محبوب میݙا اپݨے زلفیں دی خوشبو کھنڈا تے ٻیٹھے، مدت دا ستا نانگ ول مستی چا تے ٻیٹھے۔ فرمائنے، یا تاں خمار ہا یا بیدار ہا، پر جیڑھے رستے کنوں لنگھدا ہا، ہر رستہ بند سرکار ہا۔ اوں ویلے نانگ دے منہ وچ پھڑکار ہا، رو رو تے آہدا ودے، سئیاں کنڑے واڑ پیوسے، روہی اٹھڑی دی، ڈھولا کل نہ لدھو، دردیں کٹھڑی دی۔ فرمائنے، پھردا پھردا صدیق دے قدمیں سر جھکا ٻیٹھے، رو رو تے میݙے محمد نال نانگ ای الا ٻیٹھے۔ آہدے، ایک بے دم ہی نہیں تیار مرنے کے لیے، جو تیرے کوچے میں ہے، اے جاں کفن بردوش ہے۔ آہدے، کر سفارش ماہی عرب دا، توں سانجھا محبوب ہیں سب دا۔ متاں سمجھیں صدیق چھڑا دل لٹوائی ٻیٹھے۔ کائنا کائنا محبوبا، ہر عاشق کفن مونڈھے تے چائی ٻیٹھے۔ حضرت بابا فرید الدین گنج شکر دی روح تڑپی اے۔ آہدے، کوٹھے تے چڑھ ݙیکھ فریدا، گھر گھر ٻلدی اڳ، میں سمجھم ہک میں لٹی، اتھاں لٹیا سارا جڳ۔ فرمائنے، صدیق کوں ہݨ سر لیندا ٻیٹھے، آہدے، یارا مہربانی کر وے، 600 سال دا ٻیٹھاں، میکوں تاں حضور دا چہرہ ݙیکھݨ ݙے۔ صدیق آہدے، میݙی غیرت اے، میݙی اکھ آہدی اے، محبوبا تیݙا چہرہ ݙیکھاں تے چھڑا میں ݙیکھاں۔ کن آہدن سݨاں محبوب تے چھڑا میں سݨاں۔ محبوبا، اے تاں سارے جہان کوں مین بݨاون، ݙو جہان مل تیݙی زلف دا پاون۔ ݙیویں گلہ جے ابوبکر صدیق سئیں کھری وی ہلاون۔ محبوبا، اے چہرہ تاں چہرہ، زلف تاں زلف، زلف دے وال دا حصہ ہی کائنا ݙیکھݨ ݙیساں۔ لیکن مسلمانو، جیڑھے ویلے تنگ تھیندے بندہ، ولا جنگ شروع تھی ویندی اے، ہے یا کائنا؟ فرمائنے، جیڑھے ویلے نانگ حد منت لئی اے، جݙاں تنگ تھئے ول ݙنگ ٹھکا کڈھائی اے، جݙاں زہر ویندی ویندی بھیڄے وچ ڳئی اے، ہنجھوں دا رنگ جوڑ تے آئی اے، پہلی ہنج حضور دے چہرے تے پئی۔ میݙے آقا فرمیندن، ابوبکر، اڄاں وی کوئی تیری حسرت رہ ڳئی ہے؟ وے سارے جہان کنوں وارا چئی ٻیٹھی، محبوب کوں جھولے پئی ٻیٹھی۔ اے جیݙی رب بݨاوے، کلھا محبوب ہتھیں آوے، ٻیا جھاتی وی نہ پاوے۔ اڄاں وی محب ول محبوب دا نیر وہاوے۔ آہدے لدغت یا رسول اللہ، میݙا کریما ݙنگیج پیاں۔ فرمائے نے، وے چھک کھری تے آکھ رنگیج پیاں۔ فرمائے نے، جݙاں صدیق کھری ہٹائی اے، نانگ کوں حضور دی زیارت نصیب تھئی اے۔ ابوبکر صدیق آہدے، یار، میں تاں ݙریا ٻیٹھا ہم جو شاید کوئی پہاڑی بلا اے، کوئی پہاڑی وبا اے، لیکن خوش ہیں واسطے تھیا ٻیٹھا ہاں جو ہݨ پتہ لڳدے وی میݙے محمد تے فدا اے۔ اللہ حاضری قبول فرماوے۔ جنہیں سنتاں نہیں پڑھیاں، سنت۔